أب كلتشحن 4 أب كتما بازع تهانيسو أب زغطلت عامت أقولقلوت زجمرة كوليجي سنفلتاتن تكنولوجي بحري لوما عامت نعسراي جزيو أب زكايدو سنسرعات مرغة بسلست عودتات كم هرم صنحة 131 تمهارو 7 كلتن بديجري 59 بدبلومة أمر يقولهم نت سنسرعات استخاتله وكيل إيرينا محاربة لاي نزدالو توسخ تصاب أرسي ماسمرهم كتغربها أب كتما باتع تدوكين الزركب كل سنة فلتاتين تكنولوجي بحري بعودتها هابتا عسان سنة هيوتاويان بحرن مهندسنا بحري كمون تكنولوجي مقبع عسا زمهارم 49 دقة انستيو الزركب و 231 تمهارو تمالخ للتسنة بديجرين دبلومان أمريون أبزنا عسرا جزيز استخايدس نسرعة مرغا منستر هابت بحري أستول دكالاتي أبزس معقال إيرترا أبدو باوي كفالك أيح بحري لعلة أغلالا سفحة دروق مريتات زخون مايا وقزات كمتونن نزين ربحة والدوتات أبقمت بزاتوان زلاغنت بزلون أقباب من مزمازو دما حقاقاتن بوليسيساتن تدالي بعتو بيسرح اللو كم زلو بمتكاس أما معبال أكادامياون مياون عاقم زيقاتات زقبر زلو قزي فوفري نزي أبقمت زاتوان مخانو أبريهم دين نايت كوليج دكتور زكريا عبد الكريم دما ات كوليج ابز حلف 10 عامات بعينتن درجان مسرتاوي لوط معبالن كم زمزغبه قطري تمهارون بومتن ان وسخه 5 بمبراه ببوانو زمرقم حالشحن 420 تمهارو اب منستري هبت بحرن مس بحري يركب زلون كالوت تكالات منغستن تمجيبهم اب نطف هاغراوي عمام كم زركبوا حبيرون بقعت مهرتين من محياش بزتجبر تعرون اتو كوليج ابزوان زي زمناوي ابيات فتنن بقعت زيغاتات ممهرانن عاطيقو مهلاو تمهارو دما مزملكتن اكلاتن تكالاتن بمتحبار جبراوي تمهرتي قسمو كم زلو استقصى دكتور زكريا تمرقتي اب كوليج نزقسمو تمهرتي ابناي سرح بوتا بجبر خمس عيلو صنعمنتو قليصو وكيل تمرقتي بوغنا نساتهم مرأيان وطيئتن نايت منغستي إيرترا بطلات تمهرتن معبال سباو عاقمن زقبرو زلو قزي فوفر مخانن بمحبار أبز تمدبو بوتاب بتقهاتن توفاينتن نخسرحو زلوهم قربنت أرقاقيتام أبكل التشان حموشان أقول قلو زجمرة كوليج سنفتتن تكنولوجين بحري أبزوان زي ب4 عودتات زمهرم 351 تمهارو ألوو مستر حرشا مرقات بقعت زرقي كاب تيبعتو كسر حالو السنحة مدباتيوم تمالا عربي أبس مرازل كانعو عودزتون بقندو أبزتو كوريوم قادي تنياها دانايت قبر هيوت زدالو تتصاب يسعب منيستر حرشان وتصراوي سرحات سرعة الزرقي زملكت عودزته بكل سنة أب أسمراء كانعو أبت وكلتيج أنا في منيستر حرشا أبزوباتات كاب كوليج حمل مالو زمتوكي إلاتات كمون أبالات كوبريشن زرعتن تريتن ستساتفو العودة زاتا أم منيستر حرشا وانا دايركتر كفل أقولقلوت حقاقاتن قوتتصرن آتو تخلعات مسجنا ات علامة بقع زرقين نمرقات مخانو بمحبار إذا مسرح زيك أتسأل مكتتال كم زاد ليو أرديو علامة نايزي عودة زاتا زي نقص سراوي سرحة زرق زملكت أفلوطانا لما ما يفحصر زبالة من قدي الجنتاي خيد سرحات الله الجي حزني مدوات قالوا مالتي لذي خيز نوري زخيز نوري أسرع سرحنا بخمي أقاب خيد سنه وانت يميعشكي اليوم عم نزع زحاش أسرع سرحات نكارت ألام أبت عودة زاتا نخونة زرقي أب إرترا مبزح أزرقتي بوليسي أزرقتي ممرحيتات أتقاقمان درجاتات جمجامن مرؤ زرقي بقعت أزرقتي متحواسن أتححزان أزرقتي مرؤ زرقي كمون زرقحة أزرقتي ببدرجو زملكات ورقاقتي بخيلاتات منيستر حرشا قريبون تزتيلون بقعت زرقي زبال كتصالي مسرح أو حد وان تعطل جير كايو زراقص نجر يلن كتصالي متتال زليو نجري منيات زري هو زلو نجري هو زلو نجر كا يعبي موداتا هاي موت مالتي زرخ لك عمي مالتي أبز مسرح زي حجي نزوم زرقحنا يوم زري قصال مكتال نداتو قبر اللهم أبتي بارياتهم زقودر الأوانات كاني قم نداتا قبري ويكم اللي يقبر زمحا زلين قلت ليها زمحاشن قبر مالتي أبالات كوميتي مزرقة حزرت دما كابش حنش عتميتن تيس عن شمونتن كساب كل تشحن 10 شدشن تقبل الناس رخبن زي رخبن علي تاع زرقتن أجباب أوها هبا أسمات نمورات عزرقتن بزرزر دحر مغرب نزب بزملكة تداليون زولو معكن حبريتا على اليوم
አመዛዘምት አውደዘተ ዋና ዳይሬክተር ክፍለ አገልግሎት ሕጋጋትን ቁጥጥርን አቶ ተኽላ ምስግና ሓረስቶትን ተቆጻጽርትን ኣብ ግዜ ምእካብ ኣዝርእቲ ምትሕዋስ ንኸይህሉ ጥንቃቐ ክገብሩ ከምኡውን ነቲ ብሚኒስትር ሕርሻ ዝተዳለወ ማዕከን ሓበሬታ ክጥቀምሉ ተላቢዩ ሓደ ዘርኢ ካብ ምርምር እዩ ዝብገስ ካብ ምርምር ተበጊሱ ናብ ዝርጋሕ ዝኣትሉ ይኸይድ ማለት እዩ ናብ ሓረስቶት ይወርድ ማለት ስለዚ ኣብዚ መስርሕ እዚ እንታይ ቅጥዕታት ክንክተል ኣለና ተያጋባት ክንክተል ኣለና መምርሒ ኣብዚ ኣብ መጠን ከዓኒ ምክትታል ትገብር ማለት እዩ ብቕዓት ናይ ዘር እዚ ኣቦቱ ኣሎ የለን ከምቲ መጀመርያ ዝወፅኦ ነዚ ብቕዓቱ ንምርጋፅ ወቕታዊ ዓመታዊ ለምጋም ተካይደሉ ማለት እዩ ተሳተፍቲ ብወገኖም እቲ ብኣዝርእቲ ኣካል ጀሚሩ ዘሎ መደብ ናብ ኣሕምልትን ፍረታትን ክቕፅል ዝርግሐ ኮሚቴ ኣብ ዞባታት ክሕይልን ሕፅረት ምሩፅ ዘርኢ ክፍታሕን ዝብሉ ርእቶታት ኣቕሪቦም ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ሰብርክን ሕጋን ወከልቶም ናብ ዝተረኽብሉ መበል 13 ስሩዕ ኣኼባኡ ሓፈሻዊ ኣኼባኡ ብ3 ሰነ ኣብ ኣዳራሽ ሆቴል ኣስመራ ፓላስ ኣቃኒዑ ኣብታ ኣኼባ ኣብ 2016 በቲ ኮርፖሬሽን ዝተዓሙ መደባት ስራሕን ዘጋጠሙ ብድሆታትን ዝምልከት ሰፊሕ ጸብጻብ ቀሪቡ ኣቦ ወንበር ቦርድ ኣቶ ግርማይ ገብረ መስቀል ኣብ ዘስምዖ መደረ ህይወትን ንብረትን ወዲ ሰብ ኩሉ ግዜ ንሓደጋ ቁልዕ ምዃኑ ስለዚ ከዓ በዓል ንብረትን ህይወትን ንብረቱን ህይወቱን ከድሕን ሽፋን መድሕን ሃሰው ክብል ወሃብ መድሕን ድማ ብዕዳጋ ቅቡል ዝኾነ ዕድጊ መድሕን ክፈጥር ባህርያዊ ምዃኑ ገሊጹ አቶ ግርማይ አስዒቡ ኣብ 2016 ሓፈሻዊ ኣታዊ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ካብ 271.9 ሚልዮን ናብ 265.4 ሚልዮን ናቕፋ እኳ እንተጎደለ ምሕደራ ናይቲ ኩባንያ ብዝወሰዶ ጥንቁቕ ኣኽሳቢ ፖሊሲ ካብ ተረኽበ መኽሰብ 76 ሚልዮን ናቕፋ ከም ምቅሊት ወነንቲ ብርኪ ክዕደል ተኣሚሙ ከም ዘሎ ኣፍሊጡ ዋና ካይድ ስራሕ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ አቶ ዘርኡ ወልደ ሚካኤል ብወገኑ 2016 ምስቲ ቅድሚኡ ዝነበረ ዓመታት ክነጻጸር እንከሎ ዝለዓለ ሓደጋ ዝተረኣየሉ ምዃኑ ብምጥቃስ ኣብቲ ዓመት ናይ ዘጋጠመ ሓደጋታትን ዝተኸፍለ መድሕንን ዝርዝራዊ ጸብጻብ ድሕሪ ምቕራብ ኣብ ዞባ ጋሽ ባርካ ኣብ ሕርሻ ንግዲ ሸምሸምያ ዝተገብረ ወፍሪ ዛጊት ከም መደብን ረአን ክኸይድ ከም ዘይከኣለ ኣብሪሁም ኣብ መወዳእታ ተጋባእቲ ንሰለስተ ዓመታት ዘገልግል 7 ዘኣባላቱ ቦርድ ዳይሬክተራት መሪጾም ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ኣብዚ እዋን እዚ 3035 ወነንቲ ብርኪ ኣለዎም ኣብ ንዞባታት ዓረዛን ሰንዓፈን ዝተዋደደ ማሕበራዊ ኣገልግሎታትን ካልእ መደባት ልምዓትን ኣብ ምምሕያሽ መነባብሮ ህዝቢ ገይርዎ ዘሎ ኣበርክቶ ብቐሊል ስለዘይጥመት ንዝበረኸ ስራሕ ዝደፍእ ምዃኑ ተሓቢሩ ኣማሓዳሪ ንዞባ ዓረዛ ኣቶ ዓንደ መስቀል ኣድሓኖም ምስ ነበርቲ ኣብ ዝገበሮ ርክብ ሓንቲ ማእከል ጥዕና እትርከበን 12 መደበራት ጥዕና ካብ መዋዕለ ህፃናት ክሳብ ካልኣይ ደረጃ ዝዝርግሓ 36 ኣብያተ ትምህርቲ 19 ነቑጣታት ትምህርቲ ንዓበይቲ ንሰብን ጥሪትን ዘገልግላ ሓያሎ ዲጋታትን ራህያታትን ከምኡውን ንዓድታት ዘራኽብ ናይ ሓመድ ጽርግያታት ብህዝብን መንግስትን ተዋዲዱ ኣገልግሎት ይህብ ከም ዘሎ ገሊጹ ዛጊት ተሰላሲሉ ብዘሎ ስራሕ ህዝቢ ኣብ ቀረባኡ ኣገልግሎት ጥዕናን ትምህርትን ይረክብ ከም ዘሎ ዝሓበረ ኣቶ ዓንደ መስቀል ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ናይ ላዕለዋይ ደረጃ ትምህርቶም ዛዚሞም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገር ተዋፊሮም ዘለዉ መንእስያት ናይ ዚፍረ ምዃኖም ኣብሪሁም ኣብ ንዞባ ሰንዓፈ ድማ ሓላፊ ኣብያተ ትምህርቲ ናይቲ ንዞባ መምህር በየነ ተስፋይን ኤሪና ብዝሃቦ ሓበሬታ ቅድሚ ናጽነት ኣብ ከተማ ሰንዓፈን ከባቢኣን ጥራይ ተሓጺረን ዝነበራ 7 ናይ መባእቲ ኣብያተ ትምህርቲ ጥራይ ከም ዝነበራ ድሕሪ ናጽነት ግን ናብ ርሑቕ ከባቢታት ምብራቃውን ምዕራባውን ሸነኽ ብምስፋሕ 4 ናይ ካልኣይ 9 ናይ ማእከላይ 27 ናይ መባእቲ ኣብያተ ትምህርቲ ከምኡውን 11 መዋዕለ ህፃናት ብምህናፀን ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዓብ ዓወት ከም እተመዝገበ ሓቢሩ ብውሕጅ ዝተበላሸወ መስመር ዓዲ ኋላ እንዳገርግሽ ብውህደት ነበርቲ ዓድታት ናይቲ ከባቢ ብወፈራ ይጽገንን ማይ ኩዖታቱ ይፍወስ ከም ዘሎን ወኪል ኤሪና ሓቢሮም ነበርቲ ብዘይካዚ ኣብ ሰሙን ሓደ ግዜ እናወፈሩ ኣብ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ይነጥፉ ከም ዘለው ነዚ ዕዮ እዚ ድማ ክሳብ ወቕቲ ዘርኢ ክቕጽሎ ምዃኖም ገሊጾም ብኻልእ ወገን ነበርቲ 7 ዓድታት ምምሕዳር ከባቢ ዓዲ ብርሃም ንኡስ ዞባ ዓዲ ኋላ ማይን ሓመድን ብምዕቃብ ፍግረ መሬት ንምክልኻል ኣብ ሕርሻዊ መሬቶም ማእትታዊ ወፈራ የካይድለው ዛጊት ኣብ ውሽጢ 2 ሰሙን ኣስታት 7600 ሜትር ዛላታት ከምኡውን 1200 ሜትር ኪዩብ ከትርታትን ከም እተዓመ ነቲ ስራሕ ዝመርሑ ዘለው ክኢላታት ሓቢሮም
ممحدر كابي عد برهام كاب كتم عد خالان شنخ دوباو مبرق أستات 14 كيلومتر ريح ويركب